تايزن مزاح كل شيء قال له إذا سبزت من تاي خمسة خيني لما بتأقم ولا دي بتأقم دي وايد دي سبلي لما لذي أملاقنا أنت اللي بليس شو أزس بناي ولدو ويبناس بتأقم زي كونس كبر أملاق أو من تخجلاتي نسخة ناملاق تخبر ولا خادو كبرته ولا خادو تأقى ما في نزها بكاتك تقبل كيرو جيتاي كان زي ولا خمس مش حلو أنا في خبر اللي خلنا أملاخي خبر له دبي خونا له حطوها سبات رخيبهم كاتوها خلوا زاوية المسكة كبرنا أملاخ تلك ودي خلها تطويل كا عسل كان ولا حدي كان زي كان أملاخ تخبير كا تودي معناته أيكونن دو ما نمسب نخبر أملاخ يزنبر ما نمسب anybody سلازي نعم لخي يخبروا اللي خلقت بالعلاقة كبرس رخي بدو بقى كم زكية كازلو كبروا نخجلتيو كبروا نخجلت كلك خلقه ناس قنزها ناس سقاها ناس شجرك خلقها كتمسكنه سلاز دلي يخم يجيب سلازي يخبروا اللي خدو زي بقى كبره بيرو كتب العلاقة تنشو خبر أملاخ مقداسو زي تعرفي ولا أنت زي تقلت بهوتك لها مسموت كات ترخبو أحسب الله نعملاخ عرفني كل زي حنت تاقو سنة على الله أزي بغامي كم زي كم زي ملاس بغامي خمس خوين سلام تاي كم خوين إلا غتنا عم تجمركو بابا متحف كل سنة تعبينه كازي عم ببايلي من تقال ثاني زيادة كان مسأخوة أي ما بقى نخبر أملاخ نهر كوينو نخبر أملاخ خونا الله مالتي even ولا أي جلس ولا أي تحوى قدنا يكون أنك تحوي قدنا يكون أنك تفوز تايلو نتي عب ثلاثة شو مثلا عم تابع على الدكة سوى إنه تحول للإخاء لا استمايز وزن أكاليلن ملاك زيابير نفط ما يتغيرمو ملاك زيابير مسمته ليس ما يناوتو تمناوز غادو غاية حاوي أنا كن ناو خيدا كنيلو كن أتنات ما يزن ناوت لقص مسؤولير تس أراد قال الكاخت أبون كابز حمم سالسان شومنتن عامت زخونة سبعي نبرة سالسان شومنتن عامت زحمم سبعي نبرة قويتا إيسوس نعو أبعراته دك اسم مسرائيو بزح جزي كم زحمم فليتو كتحودو تدلي إخا بلو اتحمم كأ قويتاي أوك حوي إدلي بلا يبل نمنتي حتيتو يفلتيو كل زفلت أملاخي كحوي خمس دلس يفلتي مغنياتو فتارس لزغونة أب حساباتنا زلو كل نكرات يفلت إلو مسحف كم صدقاقي مردي إنالو أبزدا أن من داي حاتيتو أبزح بوتاتاتكم وخحاتهم نرينا نهاوارياتون دك سبات نود سب انتاي بلو انتاي كم زبلو طفي وي كونن فليطوسي امنتهم كعريلهم دليو كبزراربهم تبغيسو كعريلهم سلازدلي كحو خمس دلي طفي وي كونن جن እግዚአብሔር አምላኽ ነይና ጽነት አምላኽ ስለዝኾነ ኩሉ ንገብሮ بفقدنان بدليتنان كهونا ناينا صنت املاح مخان ولا نختحوكا مرجعها خم እግዚአብሔር كم زبك اجديدو سقا عميم كالخا قدنكا اختحول لك زبحال ነገር የለ بمرجعها بفقدكا بفتاوكا ህይወት ወድ ሰብካ ኮሚ አባይነት በነማሃራብ ዚያ ናይ ማንንም አይነት ሰብ ህይወት ዝበላሾ በምርጭ ናይ ማንንም አይነት ህይወት ሰብ ዝጽብቅ በምርጭ ናይ ህይወት ጣዕሚ ናይ ህይወት ሕሰም አምርጫ ናይ ተሰብ ዝተመርኩሰይ ጽቡቅ ህይወት ክነብር ዝመረጽ ሰብ ጽቡቅ መገዲ ይጓዓዝ ጽቡቅ ህይወት ይነብር حماق زمرت أسبكا حماق مجدي وقعز أبي هو تدمى بزح حسياتات يمز هوت بمرجع زتملأته نيز إنسخاد ما نيز مرت كيوم مرج أو سيتي خا كل سب سلازق زي أبي رسلنا يمرج أكن مرز لومي كتحاويدو تدليكم كتحاويدو تدليخي كتحاويدو تدلي خايب لنا حدار كادي كحوت تدلي أنا خادي كحوت تدلي من فساوي هوت كادي كحوت تدلي كودي كيزل خود كتحوت تدلي ديخا أو
تبقس نكيس كالو زلخ عرات كالعيلك تبقس እግዚአብሔር አምላክ ነዛ ኃይል ዝክህበና ከም ዝኽእል ካብ ዝንረዶ እዩ ሓቲት ወይብል ናይ ናጽነት አምላክ ምዃኑ እንማሃረሉ ብዙሕ ምስጢራት አለው ግዜ ከይንወስድ ግን ሓንቲ ነጥብ ነዚያ ጠቂሰ ክኸይደ እወይደሊ እንትኾነ ግን እተማይ ምስተናወፀ ናብ ተቀላይ ዘጥለቀን ሰብ ይብለይን ኣነ ክሳዕ ዝመጽእ ድማ ካለ ቀዲምኒ ወርድ ኢሉ መለሰሊ ጣዕሚ ዝሕዝነካ ሓደ ግዜ بحمامنا بيتسبنا تسفا زقرصلو غيزي لو بعلت بيتنا تسفا تقرصلو غيزي لو كمنا يبنا ايوب املاخ كاك حد موت بلكا غيزي لو بعل بيتنا سبعينا بحمامنا تسفا زقرصلو غيزي لو ناي مود عربينا زبال سبعينا سبيتنا ازيوم كيترفه تسفا زقرصلو غيزي لو غريفو منا طنطينو منا دربيو منا زخدلو غيزي لو እዚ ሰብ እዚ ኮም ይጋጥሞ لمسيو كقدادم አይክእልኒው ቀዳማይ ተዘይተንኪፉ ድማ ዕድል ይብልን ሓፋቢሉ ሰብ ዝወስደ ተዘይረኺቡ ዕድል ይብልን እምነቱ ግን ራእይዎ 38 ዓመት ሙሉ ብተስፋ ይጽበሰው ፍታሐም ዝድነቕ እምነት እዩ ሓደ ግዜ እግዚአብሔር ዝረሳዓና ኮይኑ ይስማዓና ክነውሕ ከሎ ግዜ ሕማምና ስቃይና ክደራረብ ከሎ በቃ ናይዳ አምላኽ ረሲዕን እንዲው يرسعكني يرسعكني امنت كاترايك غدل يبل معسي مصا يتفلطني خ دنشو تخبر امنا مغلاص زي ترفي ولا انت زي تغلط بهيوتك لا امس موت كاترخبو اسبلو ناملخ ايرفدني كل غزي حمم سبلكا شعون كمصكا تايزبل قدوس يوحنس افورق حدا ورق زصرسب بزعبا دا ورق يناصاريو شوطو مالتي ورق زمك خسب اتا ورقي كساب كندي ساعات كساب كندي دقيق ابتحاوي كتصنح كم زلوا صبق يري زفلط سقع صبق يرا تصر دما سقيلي زرياي نمنتاي نعا صبقت ورق نختكون بصبق ما انت تصري سقيلي اب غزي اجن كيتحركا يوصاي املاك قالكعكم مع سي صرينا نصينا كابت حمامنا نص خوينا نوص نصيفه مغنياتو حمامات حدا غزينا حاتياتنا مدمسسي بتنساق يمطن حاتياتنا دمسيسنا ناب قدسنا نمصلو كون نعنا نطقمنا تباهيلم زمصو حمامات ازيم بصحات سلازي معسكاو يوصنا እግዚአብሔር ናቱ ግዜ የለዎ نحنا بتعغستي كم زنا يمصاغو مصباي ጥራይ ዘድለና ጎይታ ኢየሱስ ከአ تنس معرات كالي الكخيد ولا مرجعنا جروي كحوي دلي سبيه بالليل سب مسيك الله سبا يكونن كاب سبنا لعلي أنا فتعرنا كلهم دك سبات أملاخ كمدهانيت كمسخ الله نسختي تصبنيركا ملأخ نزق الله يمسيو كنا قانقوت أنا زل أخذ نورك ملأخ لا استماع جوز دن أكاليلن ملأخ زيابير نفط ما يتخيدمو ملأخ زيابير مسمته ليش ما يناوتو تمناوت خدوها يا حوي أنا كن ناو خيدا كنيلو كن اتنات ما يزناوط لغوس مسؤنير تس አራት ቃል الكخت እሱ መጽዩ ነዝቀላይ ከነቃንቆ ዝቀላይ መድሃኒት ክቅየር ድሓር ተቀዳዲምካ ቀዳማይ ሰብ ኮይንካ እድካ ጠሊዕካ ክትሓወይ ኮም ጽበኔርካ መልአኹ ዝልኽ አምላኽ በአካል መጽይካሉ ፊት ንፊት አራት ቃል ኢልካ ተሰኪምካ ኺድ 38 ዓመት ብትዕግስት ዝተጸበኻዮ ሎመ መድሃኒት ካርኺብካ ኣለኻ እግዚአብሔር አምላኽነቱን ብትዕግስት ንጽበ እዚ መድሃኒት እዚ ከም ዘለና كنزنقع كم زيبلنا بزي يزخخرنا مالتي قويتا إيوسوس كأتنس أم عرات كالعلكا خير بولد سبأي بؤو حاوي عرات والعلون كده اتا معالتتي أسن بات نبرات تعمز قرمي سلزون أيهود نتزحاوي سبأي لو مسنباتيو عرات كالعلكا ختصورك من فقد الكعبة لويبل نلومي እግዚአብሔር አምላኽ ዘማህረናን ዝገሰጸናን ክብርን ምስጋናን አምልኾን ወዳስየን ንዑ ይኹኖ ካልኣይ ክፋል ሒዘልኩም ክመጽኤ ክሳብ ሽዑ እግዚአብሔር አምላኽ ምስኩላትና ይኹን ነቲ ዝማህረና ንሳ ቁጥር 10 ስለዚ አይሁድ ነቲ ዝሓወየ ሰብኣይ ሎሚ ሰንበትዩ ዓራት ካልዒልካ ክትጸውርካ አይፍቀደልካን ይበልዎ ንሱ ግና እቲ ዝሓወየኒው ዓራት ካልዒልካ ኸይድ ዝበለኒ ኢሉ መለሰለም نساتهم كأ تعارات كالعلكا خيد زبالة سبأي منيو إلهم حاتتوا اتزحوي سبأي جنا يسوس أب ما أكلتهم
ኣብቲ ቦታ ዝነበሩ ሰባት ተኸዊሉ ስለ ዝነበረ እቲ ዝሐወዮ መን ከም ዝኾነ ኣይፈለጠን ብድሕሪ እዚ ጎይታ ኢየሱስ ነቲ ዝሐወየ ሰብኣይ ኣብ ቤት ጸሎት ረኸቦሞ እንሆ ሓዊኻ ኣለኻ ካብዚ ዝገድድ ከይረኽበካ መሊስካ ሓጢአት ከይትገብር በሎ ይብል ካብዚ ዝገድድ እንታይ ክመጽእ ይኽእል ናይ ቤተ ክርስቲያንና ሊቃውንት ሕማማት ንእግረ መገድና ብዛዕባ ሕማም እንፈልጦ ብዙሕ ነገራት ኣሎ ሕማም ካብ ምንታይ ዝመጽእ ገለሰብ ሕማም በቃ ብሰንኪ ሓጢአቱ ድመጽኦ ንመቕጻዕቲ ጥራይ ዝመጽኦ ሰብ ከምኡ ጥራይ ገይሩ ዝቆጽሮ ሰብ ኣሎ ናይ ቤተ ክርስቲያን ሊቃውንት ካብ ዝቐመጥዎ ጥራይ እኳ ቀዳማይ ደውየ ዘንጽህ ዝበሃል ሕማም ኣሎ ደውየ ዘንጽህ ማለት ብትሕርምቲ ብጾምን ጸሎትን ካብ ምጽዓቕ ዝተላዕለ ማለት ንዝናትና ተራ ጾምን ጸሎትን ኣይኮነን ቅዱሳን ንነዊሕ መዓልታት ብዘይ ዝኾነ ዓይነት መግብን ብዘይ ዝኾነ ዓይነት ማይን ክጸንሑ ይኽእሉ እዮም በዚ ምኽንያት ከዓ ናይ ውሽጢ ኣካላቶም ክጉዳእ ክሓሙ ይኽእሉ እዮም እዚ ደውየ ዘንጽህ ይበሃል ቅዱስ ዮሐንስ አፈወርቅ ኣብ በዓቱ ተዓጺው ንነዊሕ ግዜ ከምኡ ምስ ገበረ ናይ ውሽጢ ኣካላቱ ዳርጋ ካብ ጥቕሚ ወጻኢ ከም ዝኾነ በዚ ምኽንያት ከዓ ንሕከም ኢሉ ናብ አንጾኪያ ከም ዝኸደን ብኡ ቢሉ ድማ እግዚአብሔር በጥበቡ ናብ ዝለዓለ ማዕርግ ፓትርያርክ ከም ዘብጽሖን ናይ ቅዱስ ዮሐንስ አፈወርቅ ታሪኽ ይምህረና ኣብዚ ብመጽሐፍ ቅዱስ መሰረት ጌርና ክንሪኦ እንተደሊናውን ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 5 ፍቅዲ 23 ናይ ጢሞቴዎስ ሕማም ኣሎ ብዛዕባ ዝመላለሰካ ሕማምሲ ማይ ጥራይ ዘይኮነስ ቁርብ ወይኑ ውን ስተና በለ ቅዱስ ጳውሎስ ንቅዱስ ጢሞቴዎስ ብዛዕባ ሕማሙ ክገልጸልን ከሎ ንርኢ ማለት እዩ ካለ ደውየ ዘእሴት ዝበሃል ኣሎ ደውየ ዘእሴት ማለት ከዓ ዋጋ ዘለዎ ንዓኻ ዋጋ ዘውህብ ኣብ ዝሓለፈ ክፋላት ውን ጥሪሰ ነይረ ንዓኻ ንጥቕምኻ ዝወሃበካ ኣሎ ዋጋ ዘለዎ ንኣብነት ናይ ኣቦና ኢዮብ ብዙሕ መከራ ብቃላት ክትገልጾካ ኣሸጋሪ ዝኾነ መከራታት ብሕማም ይኹን ብስእነት ብድኽነት ደቁ ብመቕታል ብብዙሕ ሽግራት ዝተኸበበሉ ከቢድ ፈተነ ዘጋጠሞ ኣቦ ነይሩ ግን እዚ ኩሉ እዚ እግዚአብሔር ኣምላኽ ንጽቦ ገይርዎ ማለት እዩ ስለዚ እዚ ከምዛ ዓይነት ሕማም ቅዱሳን ሰባት ከም ዝሓሙ ክንሪኦም ንኽእል ጢሞቴዎስ ቅዱስ ናይ ቅዱስ ጳውሎስ ኣገልጋለ ዝነበረ እዩ ክልተ መልእኽቲ ዝተጻሕፈሉ ንዑ እዩ ቀዳማይ ጢሞቴዎስ ካልኣይ ጢሞቴዎስ ዝብል ቅዱስ ኣቦና ኢዮብ ኣዝዩ ጻድቕ ዝነበረ ኣቦ እዩ ግን እዞም ሰባት እዚኣቶም እኳ ከምዛ ዓይነት ደሳቐ ሕማም ነይርዎም ስለዚ ሕማማት ናይ ሓጢአት ውጽኢት ጥራይ ጌርና ክንቆጽሮም የብልና እቲ ሓደ እንታይ ኢለኩም ኣለኹ ደውየ ዘንጽህ ዝበሃል ምስ ንጽህና ምስ ትሕርምቲ ዝተሓሓዝ ማለት እዩ ካብ ትሕርምቲ ዝተላዓለ ዝመጽእ ሕማም ክኸውን ይኽእል እዩ ካልኣይ ደውየ ዘእሴት ከም ዝናይ ኣቦና ኢዮብ ዋጋ ዘውህበካ ቅድስና ዘውህበካ ክኸውን ይኽእል እዩ ሳልሳይ ዓይነት ደውየ ዘመቅዘፍቲ ይበሃል ሕጂ እዚ ደውየ ዘመቅዘፍቲ ማለት ከዓ እግዚአብሔር ኣምላኽ ተደጋጋሚ ሓጢአት ክንገብር ከለና መጠንቀቕታ ይልእኸልና መጠንቀቕታ ከይሃበ እግዚአብሔር ኣይቀጽዕን እዩ መጠንቀቕታ ይልእኸልና ነቢያት ይልእኸልና ካህናት ይልእኸልና ሰበኽቲ ወንጌል ይልእኸልና ብስነ ፍጥረት ኣብ ከባቢና ብዘሎ ነገራት ገይሩ ይልእኸልና ብኩሉ ነገራት ንዓና ካብቲ ሓጢአትና ክንምለስ ጸዊዕና ኣብ ሓጢአትና ጸኒዕና ካብኡ ዝገድድ ሓጢአት እናገበርና ንነፍስና ክንጎድኣ ምስ ረኣየ ነቲ ሓጢአትና ደው ከብሎ ይደሊ እግዚአብሔር ምክንያቱ ሓጢአትና ዝያዳ እናወስኸ ከይድ ከሎ መቕጻዕትና ናይ ሲእሉን ዝያዳ ዝዓበየ መቕጻዕቲ ዝኸውን ስለዚ ካብዚ ንምድሓን እግዚአብሔር ተደጋጋሚ መጠንቀቕታ ምስ ሃበ መቕዘፍቲ ገይሩ ከዓ ደው የብለካ ሓደ ግዜ ስለዚ ሕማማት ስለዚ ትዝመጽእ ሕማም ብሰንኪ ሓጢአትካ ጥራይ ደይኮነ ንዓኻ ንሓጢአትካ ከጽርየካ ኢሉ ጥራይ ደይኮነ እዚ ናይ መወዳእታ ክቐዝፈካ ንዓኻ ኢሉ ዝመጽእ ማለት እዩ ዘይትሰምዕ ምስ ኮንካ ዋላ ብሕማም ዋላ ብገለ ተቐጽዕኻ ብዝኾነ ዘይትሰምዕ ምስ ኮንካ ክቐጽዓካ ኢሉ እግዚአብሔር ንሞትካ ዝኸውን ሕማም የምጽልካ እዩ እዚ ከዓ ደውየ ዘመቅዘፍቲ ይበሃል ንኣብነት ናይ ሳኦል ንጉስ ሳኦል ኣብ ዝሓለፈ ብዛዕባ ታሪኽ ቤተ ክርስቲያን ክንመሃር ከለና ብዝርዝር ታሪኽ ኣው ምሂረኩም ኣለኹ ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 18 ፍቅዲ 10 ዘሎ ከምኡውን ግብረ ሐዋርያት ምዕራፍ 12 ፍቅዲ 23 ናይ ሄሮድስ ብመቕዘፍቲ ዝሞተ ሰባት ክንርኢ ንኽእል ኢና ብናይ መቕዘፍቲ ሕማም ማለት እዩ ቀዛፍ ድኾነ ሕማም ዝሞተ ሰባት ራብዓይ ደውየ ዘኃጢአት ይበሃል ብሰንኪ ሓጢአትና እውን ክንሓምም ንኽእል ኢና
بسنك حاتياتنا بزح عينت حمامات كنمص نخلينا زي بزح زخونه حمام سلازي دويه حاتيات زبال كمزي 38 عامت تدنيس زنبره سب زي مصاغو انبلو زلنا 38 عامت اب عرات تطابيق زنبره سب اي از حمامو بسنك حاتيات زمص حمامي نزي غويتا جي حويكا لخو كابز زجدد كيرخبكا كابز زجدد مالت ناي سغا مقصعاتي حمام تمصيل نيرو ناي جهنم اسات مقصعاتي كسعبلكا زخل كال نغرات كيتوسخ دحر حجه حاتيات كيت كابز زجدد كيمصك حاتيات كيتغبر تطنقال قال مجدون ناي بيت كريستيانا ليقاونت زمصو ولا بترغامي اساسان شومنتن عامت تدنيسو زنبرمو غويتا زفوسو سب اب علته عربي كابتن من غويتانا زغافعو زنبر سبات حدا خوينو ترخيب يزبل اتي كابلمسو كابتي لميسو زنبر عرات زتسسب بعلته عرب ግን ንጎይታና ነተዘተንሶ ነተዝፈወሰ መድሃኒቱ በታ ኢዱ ገይሩ ከም ጽፈዖ ይገለጽ እታ ጽፈዓቶ ኢድ ድማ ከም ዝደረቀት ታሪክ ናይ ቤተ ክርስቲያን ብዛዕቦ ዝገልጽ ኣለና ምናልባት እግዚአብሔር ነዚ ስለ ዝፈለጠውን ይኸውን ካብዚ ዝገድድ ከይረኽበካ መሊስካ ከይትብድል መጠንቀቅታ ተዋሂቦ ዘይሰምዕ ሰብ ኣሎ ግን ዝመጠንቀቅታ ዘይ ተዋሂቦ ነይሩ ማለት እዩ ስለዚህ ካብቶም አርባዕተ ዓይነት ጠንቅ ናይ ሕማም ዝኾኑ ዞም አርባዕተ ዚኣቶም ናይዚ 38 ዓመት ሓሚሙ ዝነበረ ናይ ሕማሙ ጠንቂ ሓጢያት ከም ዝነበረ መጽሐፍ ቅዱስ ይረዳአና ቁጥር 15 እቲ ሰብኣይ ከዓ ከይዱ እቲ ዝሐወዮ ጎይታ ኢየሱስ ከም ዝኾነ ንአይሁድ ነገሮም ስለዚህ በሰንበት ነዚ ነገራት እዚ ስለ ዝገበረ ማለት ሕሙም ስለ ዝሐወየ አይሁድ ንጎይታ ኢየሱስ አሳደድዎ ከቀትልዎውን ይደልዩ ነበሩ ጎይታ ኢየሱስ ከምዚ ልመለሰሎም አቦይ ክሳሕጅ ያይሎ ስነ ፍጥረት መመለላሲ አነውን አዓይለሁ ስነ ፍጥረት እመላለሳለሁ አቦይ አዓይሎ ሳተም ክኸስዎ መጽም ሰንበት ስለምንታይ ደፊርካ ሰንበት ስለምንታይ ሰሪሕካ ሰብ ምሕዋይሲ كم سنبت مدفار جيرم قصيرم بزح أبنتات جيرو قيتا مليس اللومين أو تنتانين أعطنينا جن حتصر بزبالان تايلوم أبويك ساب حجي عيلو أنا دم أعيلو خيل مغنياتو بسنبت نتميت أولاد كم زنق أنا زجبر زنبرك زي أبيري نمنتاي سنبت أنا قانق وق زي أبيري لو ما يحطتن كل سب نتا سنبتتي أنا تتصبي كوايف وصلي أبوي نزما يزين نقانقو ملاخلي أخي نقانقو سبات يفوس علوي بخمس عينات غيرو موال يفوس نيرو تأمر زما يزي أنا دما أعيل له أبوي أعيل له بزي يفوس علو أنا أعيل له قبات يقنع له لمسامات ينصح له حنكاسات أجرم تخكم زبل يجبر له دنوسات أجرم ملي لهم كم زقوي يجبر له حمامات يحوي له أبوي أعيل له أنا دما أعيل خيلو ملسلو سلازي سنبت بمسعارو سنبت بمسعارو طراي زي كونه نأملاخ دما أبوي بمبالو نرؤسو مس أملاخ سلازم معراري أيهود قتلوا ويدلينا برا طعم زحز النجر يسوع كريستوس كم أملاخ جيرم سلازي أمنوا أيهود أبوي انت بلمس مسبوا معرو خينو مس أملاخ معرك خون فتنا عليه نساتهم مستير السلاسي بزقبة زي ترد أمبر أبو ودن منفس قدوسن بغلو معرئهم نأملاخ النت معرنات بملكوت ببهري بأجزاء بفقاد بزو كله نجارات زي أملاخ حد أملاخ لنا نأمن أبو ولد منفس قدوس حد خبت حد يبالا لصنم سلازي ساتهم قلنا زي ترد أون نأملاخ تصرف على الليلهم دعرز قويتا إيسوس كم زي لما لسلم بحق لكم الله ولد نتي أب كجبرو بهلونا زرع بهلونا أب ولد منفس قدس حديم أب زلوا ولد الله سلازي أب زجبرا نجار ولد منفس قدس أو هلواتهم بحديم زجبرهم زلوا ولد جيروان تتبهلون منفس قدس أبن هلواتهم أو بحديم زجبرو منفس قدس جيروان تتبهلون أبون ودنونا أو هلوات سلازغون بهلونا حدث سلازغونو بحديم جيرهم سلازي يسوع كريستوس ولد نتي أب كجبرو
بهلونا أبو مالتي بهلونا زرعيو أنت زي كوينو كابرؤسو تراي حانت نجار كواك جبرايك لأن حجست على بزغا كابرؤسو على حانت جبرايك إني لم قلش لم زوس السبات الله زعبازي أفتن ما صنعت مسحف قدس بسفح لازم هراكم أبز سفحوا أي جلس أنا جن أنت يدبل دلو كابرؤسو على حانت يجبرني مالدي سوسو على حانت يجبرني أبو زبالة رأي يجبر مالته هيكون أنت يدا كابرؤسو تراي ولا في الليل تراي تبل الله مرأيوا كابرؤسو تراي حانت كوي يجبرني مالت أبون منفس كلسون كجبروا زي كقولوا ويون أبون منفس كلسون زي فلتوا نيروسو تراي سرحك إني ولد مالتي كابروسي جبرن أبو بهلونا كجبروا زرع أخوه لك أبو بهلونا منفس كلس بهلونا ودون مسام هلوات كوينام بحد كوينام زجبروا كم يزجبر نز جبروا زلهون أبن منفس كلسون أباي هلواتهم بحد إنا نجبر أبو كابروسو نبين ولا حنت خجبر أيك إلني منفس قدس نبينو تياتم زي قبرو خجبرايك إلني ولدون نبينو أبون منفس قدس زي قبرو خجبرايك إلني نبيني أنا ترى يزقبر نجري لن أبون منفس قدس مساهل لواتيم نتنا أبوز قبره نعيز قبره منفس قدس كا مسايو حد النتوم زقلت إمالتي سلازي والد نتي أبو كجبرو بهلونا زرع عيون تزي كوينو كابرو صوت راي تبقى خجبرايك إلني أبن مفس قدسون زي قبروا وين ساتم زي فلت وصراح وال كسرحك إلني مغنياته بهلونا حدهم سرحوا سرح بحدهم سرحوا كله بحد النتزعية سلازخانة قصري إسراء كمي نتي أبز قبروا زبلة كله ولي قبري هكا كابرو سؤال عن خجبرايك إلني مالت نبين تفليز قبرنا نجري إلن أبوز قبر زبلة كل دماني قبري والدي قبري نمنتاي حدا أملاق سلازخونو مالتي أب نموتات كم زتنزقهم هيوان كم زقبرم ولد دماكم ونتم زدليم آتنسئو هيوان يقبرمي بسلطان بفقاد بأجزاز أب أملاقنت كله حدا أملاق سلازخونو أب فرد زبلة كله نودد هابومبر نسو حداكوا تجليسو أي فردني فردن من يبوا نناتهم زخنة صرح وصراح كأله فردن من يبوا نولد يبوين إذا مالت جن ولد خفرد كله أبن منفس كل سنة لون مالت هيكون بهلونا نساتهم أقول له ولدي فرد الصراحة زناتهم من يسلستيهم نيك لست سلاسة صراحي مالتي سلازي أبو يفردني قبل كله السلطان يبلون عقمي يبلون ولد رئيس فرد مالت هيكون بهلونا كلاتهم زلوا يتولد فرد الصرح وصراح أبن منفس كل سنون هلوان كوينهم الصرحوا صراحيو أب فرد زبالة كله نولدها بو كل سب نأبو ويك أنا أب ولاديلو كم زخبر نولدها تولاديلو ما أنت كخبريو اتنولد تولاديلو زي خبرو جنا نتزل أخو أبون ولاديلو أي خبروني بحق قبلكم علىه اتنق علي سمع بتزل أخنا أبون زأمن نايزل عالم هوت كركبيو نسو كاب موت ناب هوت دعا يساقرنبر ناب فرد جهنم أي كيدنيو التموتات دمت ود أملاخ ويكا تمرت وانجيل سوم على جزي كم تمسق جزيو دم حج كم زخنة بحقي قبلكم علىه موتات بحلنا زمتو مصحف قدس نتوم بحاتياتنا زود عنا سبات موتات يلو يصوع عنايو سجا زمتون موتات يصوع عمي أبزغا بحلنا زموتا بحاتيات زنبرو سبات موتات زياتهم زتنسو لغا بمنتايب بقالك زي بهير نسخا حج ايبل سلازي تنباب ناي مصاغو نزي مسل نيرو ቅዱሳን አቦታት ቅዱስ አውግስጢንን ቅዱስ ዮሐንስ አፈወርቅን በዛዕባ መጻጉ ካብ ዘመሃርዎ ንእሽተይ ከም በልኩምሞ ትምርትና ናይ መጻጉ በዝክና ዓጺና ቅዱስ አውግስጢኖስ በዛዕባ ተቀላይ ክዛረብ ከሎ እንታይ ይብል እትቀላይ አመንቲ በጥምቀት ዝረኽቦ ሓድሽ ልደት ካብ ሓጢያቶም ከም ዝነጽሁ ይረድ ኣብተቀላይ ተኸይድካ ትነጽህ ካብ ሕማምካ ተሐዊ ቅዱስ አውግስጢኖስ ግን እትቀላይ ተኸን ጥምቀት ጌርኩም ማይ ናይ ጥምቀት ትንጥመቀሉ ህፃናት ጥመቀሉ አላ ዓበይቲ ደሃን ናይ ጥምቀት ማይ ከም ጌርኩም ራእይ ወተቀላይቲ ኣብተቀላይ ናይ ቤተሳይዳ ማለት ቤተ መድኃኒት ማለት እዩ ኣብቲ ቤተሳይዳ ማለት እቲ ቤተሳይዳ ከም ማይ ጸሎት ኮይነቶም ሰባት ይምሕሮም ከም ዝነበረ ማይ ጥምቀትካ ካብ ኩሉ ሓጢያትና
ينصحنا نقوم ساعتنا مالتي حمشت قبلا نتم حمشت مصحفت موسى استمزغب حجي ملكتي ابونا موسى حمشت مصحفت كنت صحفه كم صحفه افت مصنعت مصحف كل زبل تماهيرنا يلنا بسفيو ስለዚህ حمشت قبلا تباهيل زلوتهم حمومات تصبيلو زنبرو بتا نتم اب حمشت مصحفت موسى استصحفوا حجي يملكتو اتحمون بزياتهم ابيلو نابت قبلا مسيو ስለዚህ ተምናቡ ዛአቱ ሰሚያው ሐኪም ከም ዘድልዮም ተረዱ ይሉ መጽሐፍተና ሙሴ ተማሄርካ ናብ ክርስቶስ ከም ጽኻ ይኽእል እዮም ትንቢት ብዛዕባ ክርስቶስ ኣለዎም ትመሲሕ ከም ዝመጽእ ኩሉ ነገራት ብዛዕባ ኣለዎም ናው ከም ጽኻ ይኽእል እዮም ፍጹም ድሕነት ግን ብኦሪት ጥራይ ክትረክብ ኣይትኽእልኒ ኢኻ ስለዚ ሰሚያው መድሃኒት ተጽበኡ ኮይንካ ከምትቶም ሕሙማት እትማይ ከናቃነቀሎም ምሕረት ክረኽቡ ጽበይዎ ዝነበሩ بأوريت كأ التمسيح مسيو إن حدش كده أنت مرتك قبلوا دحناتهم كرهوي صبين يرم نعوت زي تقبل كاجن دحنات يلا نابو نابت سميع وحكيم كم زد ليم تردو التي كاب سماي زمت ملاك دما نتسجوك على زمل كتيو التسميع وحكيم دما نسيو صبي وزن برو نسيو يلوم سميع وحكيم سجوك على كريستوسي التزحنا حدث بيو اتزدحانا حسب دما نتاكب حاتيات زدحانت حنت بيت كريستيان زملكتي بيت كريستيان حنتيا او عالم ملو استفلالي عينتنا امنه كالات كل يغلي التحنقي حنت بيت كريستيان تا حقنيا حنت بيت كريستيان ناي كريستوس بيت كريستيان كن حنت بيت كريستيان سلازي اذا ما عبي مستيرات يمهرنا دلو حدا سب يزحويلو حدا مستنكفه بقى يحوي حدا اذا حنت بيت كريستيان مثالي اتزناو زنبره ماي دما نتوم نغويتا زناو صو زنبرو اكبات صفر حزب زملكتي تماي ينواوص يلوت ملاك مص كله كفوس تخينو كريستوسون سبات كفوس كله ددحري ان خدو نابز ندفو يناوصو نيرو نعوم كام حرات غبوم نيرو هذا غزي من يستنكفن نقصع زبلا وانجيل ترينه من يستنكفن يلوم الحواريات غويتاي اذ كل سبنا دفع اكاس انت حتى نازل لخيدو اي يكونن سيلكا مدففا متنكفا يكونن كاب لبوز تنكفن ماني تاسبيتي عدم زحزح زبلا زنبره سبيت بامنت كدانو طراي انت تنكفا حوي كوم سغبرت كا حيل خا وصيل ترديو من يستنكفن كل سبت تنكفلس اسو ግን طعي متنكفا يكونن بامنت بلبز تنكف እግዚአብሔር ዝደልي كوم عينت امنتي يكبرنا እግዚአብሔር نخلنا ስለዚህ ቅዱስ ዮሐንስ ቅዱስ አውግስጢኖስ ዘስተው على ነገር ነዚህ መስል ቅዱስ ዮሐንስ አፈወርቅ ካ እተማይ በባህሪው አይፈውስኒ ምክንያቱ ኩሉ ጊዜ አይፈውስኒ ነው እተማይ ምናልባት ሳይንቲስት ተማራሚራም ነው እዚ ተአምር አይኮነ ናይ እግዚአብሔር አይኮነ እተማይ ንባዕሉ መድሃኒት ኮም ዝብልለው ብዙሕ ነገራት ክትሪዮ ከለኻ እዚ ማይ በተፈጥሮ ገለናቱ ፈውሲ ይፈውስ ገለለው ወገለ ኮም ይኮነኒ ለቅዱስ ዮሐንስ አፈወርቅ ንምንታይ እንተዳይልኩም بجكات ملأخ مسيو كناوص انكلو قدميو مانم سب يحنبسلو يحصبليو ولا حنت كن كفو سايكلني تماي اذا غانا እግዚአብሔር ጥበብ ተመልከቱ ንምንታይ ኩሉ ጊዜ ዘይ ጎብራው እንብል ከለና ከብዝ ዓበት ትምርት የለን ኩሉ ጊዜ ዘዝፉስቆ በዝናይሎ መስነ ፍልጣት ደሎ እዚ ዳዴ በባህሪ ተማይ ፈዋስ ኮይኒ ገለ ተባሂሉ ምጣዓጽ አፍሊያት ማዓልተ ጎብሮ ከለ ግን በቃ ሓደ ኃይል ሎ ንዑ ዝገበር ዝብል ሓደ زي فتسنايه بزح طببنا እግዚአብሔር አበሰራርሑ እንተ ዳአቲና احنا ክንወጽሖ ይንኽልኒና ስለዚህ ቅዱስ ዮሐንስ አዚው ፍሊ ዝኾነ ምስተውዓል ኣብዚ በአስተውዒሉ ናዕና ይምህረና ምክንያቱ ኩሉ ጊዜ ይፈውስን ነይሩ እቲ መልአክ መጽኡ ክሳዕ ዝባርኹ አይፈውስን ነበረ ድሕነትናውን ኮም በተራማይ ዘይኮነ በትኻብ ኩሉ ኃጢአትና ዘንጽሐና ብጸጋ መንፈስ ቅዱስ እዩ مستمكات يمدت أساسرو ونزما يز كل ما بطات مستمكات يمدت أساسرو نحنا نتمقد لما يون مجمرتا ترى ما يكاب بمباك قدح يقل كابروباك قدح يقل كاب زمت يمص ترى ما يزمت يلو حجه ما يتفسس النازي حاتياتنا تدمسيسلنا ولدنا تقبلنا نبل كما يجرنا قدم حجن من تايكم زي يقبر اتترى ما يكون المدهانيتك اتترى ما بصلوت ናይ መንፈስ ቅዱስ ህያብ ከም ተቀበል ዝገብረካ ብጾሎት ናብተ ማየ ጎቦና ኢየሱስ ክርስቶስ ብዕለት ዓርብ ዝፈሰሰ ካብ ጎኑ ዝፈሰሰ ናው ምስተለወጠ እዩ ስለዚህ ተራማይ አይኮን ካንተ ሕጸብ ዘለኻ ልክ ዕዚኦም ካቆም ተራማይ ነይሩ መላእክ መጽኡ ምሰናቃነቆ ግን መድሃኒት ተቀይሩ ይሉ ንሕና ክንጥማቅ ከለና ተራማይ ይመጽ ብጾሎት ከኣ መንፈስ ቅዱስ ከም ዝወርደናን ኃጢአትና ከም እንሐጽብል ውልድነት ከም እንረክብን ይኸውን ይሉ ስለዚህ
ድሕነትና ውን ከምኡ ብተራማይ ዘይኮነ በቲ ካብ ኩሉ ሓጢያት ዘንጻህና ብጸጋ መንፈስ ቅዱስ እዩ ኢሉ ቅዱስ ዮሐንስ አፈወርቅ የመሳጥሮ ቀጽሉ ቅዱስ አውግስጢኖስ ሓደ ሰብ ጥራይ ይድሕን ማለት ናይ ሕብረት ምልክት እዩ ምክንያቱ እዛ ቤተ ክርስቲያን ሓንቲ ቤተ ክርስቲያን ንብል ግን ሚሊዮናት አባላት ክህልዋ ይኽእሉ እዮም ግን ሓንቲ እያ በአጸደ ስጋ ዘለና በአጸደ ነፍስ ዘለው ናይ ቅዱሳን መላእክት ናይ ኩላትና ሕብረት ቤተ ክርስቲያን እዚያ ሓንቲ እያ ለዚ ሓደ ሰብ ጥራይ ይድሕን ማለት ናይ ሕብረት ምልክት እዩ ድሕሪኡ ዝመጽ አይድሕን እዩ ምክንያቱ ካብ ሓድነት ቤተ ክርስቲያን ወጻኢ ዝድሕን የልቦን እምነትና እዚ ካብ ቤተ ክርስቲያን ወጻኢ ካብ ሓድነት ቤተ ክርስቲያን ካብ ሓንቲ ቤተ ክርስቲያን ወጻኢ ዘሎ ክድሕን ኣይክእልን እዩ ዝብል ናይ ቦታት እምነት ናይ መጽሐፍ ቅዱስ ትምህርቲ እዚ ስለዚ ኩላትና ብዛ እምነት እዚ ክንጸንዕ እግዚአብሔር ባዕሉ ጽጉ ይደግፈና ቀጽሉ ቅዱስ አውግስጢኖስ መወዳእታ መዛዘሚ ዝገብረሉ ወድ ሰብ እንታይ ሞ ጎዲልካ ስለዚ ዓራትካ ተሰኪምካውን ደዋይ ተበል ተሰኪምካ ዳው ኪድ ታይ ዓራት ምስካምና ዓይና አኸትኩም ምን ሕጂ አምላኽ ካብ ብዙሕ ዘይረብሕ ህይወት ለውጥ ዘይብል ህይወት ነፍስና ዝጎድእ ሓዳርና ዝጎድእ ቤተሰብና ዝጎድእ ሕብረተሰብና ዝጎድእ ሃገርና ዝጎድእ ዓለምና ዝጎድእ አካይዳ እንተ ዳኒርና ካኡ ተንስኢና ደው ንበል ናብ ቅኑዕ ጎደና ንጠምት ካኡ ምስቀናዕና ደው ምስበልና ኸዓ ጉዕዞ ንጀምር ደው ካ ኣይትበሉ በሓደይ ደው ኣይትበሉ ተንስኢኹም ኣለኹም ተንቀሳቀሱ ወዲ ሰብ ዓራትካ ተሰኪምካ ምሕረተ ገይርልካ እንታይ ትጽበለኻ ተንቀሳቀሲ ኣብ መንፈሳዊ ህይወት ታይልወሉ እንተ ኽኢልካ ጉየ ቅዱስ ጳውሎስ እትዝጎይኡ ዓስብ ዝወስድ ኢሉ ኣነ ኸ ይጎይለኹ ይብል መንፈሳዊ ህይወት ጉያ እዩ ጉያ ኳ ሙጉያ ተዘይክኢልካ ፍሑኽ በል ደው ካብ ምባል ግን ተጠንቀቕ ኣብ ዘለኻየ ደው ከይትብል ሎጥ ካብ ሰዶምን ጎመራን መላእኽቲ መንዚዖም ሰውጽዎ እንታይ ኢልዎት መልአኽ እግዚአብሔር ኣብ ዘለኻየ ቦታ ደው ኣይትበል ናብ ዝረኣየካ ዘሎ እምባ ህደም ናብኡ ጉየ ንድሕሪት ገጽካ ኸ ግልጽ ኣይትበል ዝደርበናይ ዓለም ዝፈንፈናይ ዓለም ናይ ሓጢያት ህይወት ናይ ሓጢያት ጉዕዞ ንዕኡ ግልጽ ኣይንበሎ ተንሲኤ ተነሲኤ ሓንቲ ግዜ ለና ኸ ደው ኣይንበል መንፈሳዊ ዕብየት ንቐጽል ዓራትካ ተሸኪምካ ጉየ ኢሉ ዝጉየ እዚ እግዚአብሔር ንኹላትና ይዓድለና ናይ መወዳእታ ቅዱስ ዮሐንስ አፈወርቅ እምነት ናይ ዝመጻጉዕ ይመስግን እምነት ናይ ዝመጻጉዕ ተመልከት ዓራትካ ተሰኪምካ ተንስእ ዝብል ድምጽ ካብ ጎይታ ምስ ሰምዐ ኣይሰሓቐን በእምነት ተንስእ ሓወየ ድማ ምእዛዙኔ አቤን ዓራት ተሰኪሙ ዳ ተጓዕዘ ይብለና ስለዚ ኣብ ቤተ ክርስቲያን ዝወሃቡ ምስጢራት ጥርጥር ከይህልወና በእምነት የስሕቕ እኮይ ከም ዝበለ ቅዱስ ዮሐንስ አፈወርቅ 38 ዓመት ኣብ ዓራት ተጣቢዕካ ነርካ እሞ ኸዓ ብግርማ መለኮቱ ደይኮነስ ከም ናይ ደቂ ሰባት ስጋ ለቢሱ ቅድሜኻ እንድመጸ ተንስእ ዓራትካ ተሸኪምካ ኸይድ ክብለካ ኸሎ እንታይ ይድብል ዶ ለልካ ተስሓቅ እዚ ግን በእምነት ኢሉ እምነቱ ራእዩ በእምነት ተንስእ ዓራትካ ተሰከም ዝበለኻ ተኣዚዙ ዓራት ተሸኪሙ ኸይዱ ስለዚ ኣብ እምነትና መልአት እምነት ክህልወና ጥርጥር ከነርሕቕ ይግባአና ተኣዛዝነት እግዚአብሔር ክህልወና ይግብኦ አምላኽና እግዚአብሔር መሐራ አምላኽ እዩ ነቶም ብዝተፈላለየ ሕማማት ነሳቀ ግዜ ነዊሕና ንብል ሰባት ሓንቲ መዓልቲ ከም ዝናይ ዝመጻጉዕ ንሕና ብዘይ ንፈልጦ ተኣምር ክበጽሐና ምዃኑ በእምነት ክንጽበ ይግባአና ኣብ ሕማምና ከነማርር የብልናን ምምራር እንተ ደኣ መጺው ቃንዛናና መረረ ጥራይ ክኸይድ እንታይ ደኣ ከምቲ ናይ ኣቦና ኢዮብ እግዚአብሔር ሃበ እግዚአብሔር ወሰደ ሰብ ክጥዕ ኸሎ ጥራይ ከመስግን የብሉን كحمم كلون كمسجن كخل الله وين إذن ترى تلاميذنا أملاخنا تعجزتنا ري مسيح محرد خردلنا إمو እግዚአብሔር ነዝ መሃረና ዝገሰጸናን ክብርን ምስጋናን አምልኾን ወዳስያን ንዑ ይኹኖ ብዛዕባዚ ንሕማም ዝምልከት ስፍሕ ዝበለ ትምህርቲ ቅዱስ ዮሐንስ አፈወርቅ ምስ መጻጉዕ ተኣሳሲሩ ዘመሃረሎ ኣብቲ ፌስቡክ ፔጅ ናተይ ብጽሑፍ ከቅርበ ብስብከታ ስለዚ አኽለና ትግዜ ከይነውሕ አው ክንከታተሎ በዛ አጋጣሚ ይዕድመኩም ንኹላትኩም እግዚአብሔር ኣብ ቀጻሊ በኻል አርእስቲ ክሳብ እንመጽ ኣብ ዘለናየ በሰላምን ጥዕናን ይሐልወና አሜን።
ንሳለማ ለመድኃኒትነ በትፍስሕት ተቀበልዋ ለታቦት እስመ ዋካ ይእቲ ወብርሃን እስመ ዋካ ይእቲ ወብርሃን ዋካ ይእቲ ወብርሃን ለማ ለመድኃኒትነ በትፍስሕት ተቀበልዋ ለታቦት እስመ ዋካ ይእቲ ወብርሃን እስመ ዋካ ይእቲ ወብርሃን ዋካ ይእቲ ወብርሃን